زهر زندگي آ زهر زندگي آ. منهنجي طرفان توهان کي پوري پوري اجازت آ. حاڪم خان ۽ انهن جي ماڻهن جو اهڙو ته گهيرو تنگ ڪيو جو اهي خوف ۾ وڪوڙجي وڃن. رئيس ڇا چيو؟ جهيڙو چاچا جهيڙو. رئيس چيو آهي ته حاڪم خان کان پلاند ڪرڻو آهي. اها غلطي تو اڳي چڪر ڪئي ته غفار خان اسان جي اوطاق تي ماڻهن وٽ پهتو. هاڻي به توهان هوشياري نه ڪئي ۽ اکيون نه کوليون ته توهان کي گهر ۾ اچي ڏنڊا هڻي ويندا. جيڪڏهن ربن جي ڪردار ۾ مون کي شڪ هجي ها ته ربن اوٺي جي مدد پيو ڪري ته منهنجا هٿ ربن جي ڳچيء ۾ هجن ها. اوٺي کان سواء مان ڪجهه به ناهيان بخشو، جيستائين اوٺو مون کي هٿ نٿو اچي، تيستائين مان ڪجهه به نٿو ڪري سگهان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.